अलहाज मौलाना कारी मुफ्ती मोहम्मद यूसुफ साहब दामत बरकातुहुल आलिया हैं। मैं अदब व एहतराम के साथ हज़रत वाला से दरख्वास्त करता हूँ, मुसलमानों उठो, कुरान की अज़मत को समझाओ। मुसलमानों उठो, कुरान की अज़मत को समझाओ। जहाने बेअमा को आफियत के राज समझाओ। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن ما كان على النبي من حرج فيما فرض الله له ما شاء الله سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله ما شاء الله وكفى بالله حسيبا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله. ما شاء الله. ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. سبحان الله. اللهم زد فزد. وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. ما شاء الله. बहुत खूब माशाअल्लाह. وسبحوه بكرة وأصيلا. يا ما شاء الله.
माशा अल्लाह, अल्हम्दुलिल्लाह। वकान बिलमुमिनीन रहीमा, वकान बिलमुमिनीन रहीमा। हुवल्लज़ी युसल्ली अलैकुम व मलाइकतुहु लियुखरिजकुम मिनज़्ज़ुलुमाति माशा अल्लाह। वकान बिलमुमिनीन रहीमा। माशा अल्लाह, अल्हम्दुलिल्लाह। वकान बिलमुमिनीन रहीमा। वकान बिलमुमिनीन रहीमा। तहिय्यतुहुम यौम यल्क़ौनहु सलाम। वअअद्द लहुम अज्रन करीमा। वकान बिलमुमिनीन रहीमा। तहिय्यतुहुम यौम यल्क़ौनहु सलाम। वअअद्द लहुम अज्रन करीमा। हय्याकल्लाह, माशा अल्लाह।
إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا ما شاء الله. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ما شاء الله. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله. وكفى بالله وكيلا. وكفى بالله وكيلا. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده لا إله إلا الله
بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده ما شاء الله الحمد لله. كلا لينبذن في الحطمة وما أدريك ما الحطمة نار الله الموقد كلا لينبذن في الحطمة وما أدريك ما الحطمة نار الله الموقد ما شاء الله. التي تطلع على الأفئدة إنها عليهم موصدة في عمود ممددة لا الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم لا ما شاء الله. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله